بسم اللہ الرحمن الرحیم۔ بندات چہ پاکیں ہاوند ءِ نام ءَ۔ لائیو ءِ مول مراد، اے گونڈو کہ من کرا نشتہ، چہ نام ہاجرہ ایں۔ بالیچہ ءِ نندوکیں اور ایشی ءِ جگر اور خون ءِ مسئلہ ایں۔ تقریباً 10 سال بی نادراہیں اور مات ءَ ایشی ءِ بازگا بازیں علاجے کتا، بازیں تک و تاجے کتگ اور تا اتکا نی بزگ تنگ دستی ءَ چہ وتی مارا سر بیتا۔ تو اے بابت ءَ من دوشی ہم حال احوال کتگ ءُ مرچی ہم گوں سنگتاں گوں اے گونڈویں چک ءِ معاملہ شمارا گوں گپ ءُ تران کنگا آں چہ کمکی دیوان نیمگا۔ تو اے بابت ءَ مئے بانکیں گوہار مروارد کہ من کرا ہم نندوکیں اور اے گونڈک ءِ نام ہاجرہ ایں، مات نامی مروارد ایں اور پت نامی ابراہیم ایں، بالیچہ ءَ نندوکیں۔ اور مئے گوہار مروارد ءِ اکاؤنٹ نمبر بمائے تفصیل ہمے لائیو سرا ایریں۔ کجام یک براتے، گوہارے، کماشے کمک کنگ لوٹی، گڑا مئے اے بانکیں گوہارا، مئے چکا بزاں کہ وتی کمکاں دیم بداں۔ بانک مروارد کہ مئے کرا نندوکیں، بہرحال آئی گپانی گوشدارگا چہ مردم ءِ جبین بلکیں تل تل بی، بلے بانک وتی گپاں انشاءاللہ شمئے دیما وت ایر کاں۔ سلام علیکم واجہاں، چون ئے شما؟ وش ڈڈ ئے، اللہ شمارا وش ڈڈ بکنات، کامیاب بکنات رب پاک۔ منی گونڈوے بیماریں، 10 سال نیں، ما یک ملک پہ ملک ءَ، ڈاکٹر پہ ڈاکٹر ءَ گولتا، چہ علاج ایشی نبی، ہمیشی جگرے شر نہ، دلویگی بلائیں ٹرے، ہون ہپتگ سر ہون جنگ لوٹی۔ من گریبی گنجائش ءَ ڈن ایں۔ من چک کہ یا گونڈوی بچکے مردیں چکے۔ جنکو من ہمیشی نادراہ ایں، براتان کرا من دست بندی کن۔ ہرچ برات ءَ منی چک ءُ اولاد ءَ منی مدد ءَ بکن ئے۔ مئے کہ گریبیں بے وسی آں۔ من چک درو 10 چک بوتگاں، ہشت چک منی مرتہ، ہشت چک وفات بوتہ، ڈلگیں نوجوان، چار جنک، چار بچک درو وفات بوتگاں۔ ہمے دو دانگاں بچتگاں، بچکوئے جنکوئے، شکریں اللہ ءَ منا۔ ہمے ہشتیں بچک، ہشتیں چک من چار بچک بوتگاں، چار جنک، ہمے بیماری ءِ توکا بوتگاں۔ یکوئیں بزگ ءُ ذلیل بوتگاں، اے ڈاکٹر پرا ڈاکٹر بوتہ، اللہ وتی مال کتگاں۔ شمئے مدد ہمیشی منی یکین ءَ مدد بکنے۔ اللہ بلکیں روچ باز کتگاں، براتانی کرا من دعا کنگاناں۔ ہرچی شمئے گنجائزے، شمئے مدد ءَ کنے، باز شمئے مہربانی۔ اللہ شمارا مدد بباتے۔ اللہ شمارا وشیں روچاں بدیاتے۔ شما واجہ باز خرچہ کتا، تنکہ 5-6 لکھ ہم ہمیدا کراچی ءَ خرچہ کتا۔ آ دیگم بیل، ما حساب داشت نہ کت، گریبی، گدے دوتکا، گریبی کتا، ہرچی کتا، کارے روزگارے کتا، من شے علاجا داتگ۔ شکریں اللہ ان، مردم کجیں قیدا چشیں مردم نے، اچیں درو منی وڑیں گریب ایں دا۔ من چہ علاقہ ءَ نشتگاں ڈنی سر۔ دا من دگہ کسے قومی چشیں نی، نی مدتا بکن۔ من وتی یکے چکوکیں برات، برات دست دارگ ءَ ہمیشیں بزگ ءَ وتی گنجائز دست شہری۔ من گوشگ لوٹاں منی مدد ءَ بکنے۔ من برات نیستیں۔ من برات کو شما ئے، منی مدد ءَ بکنے۔ تئی برات ترا کستریں مستریں؟ کسانیں گونڈوے۔ ہاں۔ ہاں۔ ترا چہ کستریں؟ منا چہ کستریں یا گونڈوے۔ مستریں برات ترا نی؟ انا۔ قوم ءَ گوش منی کمک ءَ بکنے شما۔ قوم راج منی برات شما ئے، شما منی مدد ءَ بکنے۔ و منی کمک بکنے، من بیمار آں۔ من بیمار آں، منی مدد ءَ بکنے، من شمئے واسطہ نشتگاں۔ ہاں، اللہ شما دعا کن شمئے واسطہ۔ اللہ شمارا مدد بباتے، شما منی مدد ءَ کن، شمئے مدد ءَ اللہ کا۔ چاروکاں شما گندگا ئے کہ مئے گونڈوے کہ مرچی چنچو تکلیف آں۔ منی واجہ، منی براتاں، اللہ شمارا مدد بباتے۔ منی دعائیں، منی مدد ءَ بکنے، ہمشی منی گونڈو واجہ تی گپ جتگاں۔ من گوں شما دزبندیاں۔ منی گونڈو ءِ مدد ءَ کنے، ہرچی شمارا اللہ داں، اللہ شمارا توفیق بدیات، رب پاک شمئے مدد ءَ بکنا۔ جانی عمر بدیاتیں، شمئے چکاں، لوگاں، جنداں، رزقاں برکت مان بکنا، بیماری اللہ شفا بکنات ببرات۔ اللہ میگ شمیگاں درستانی بیماریاں اللہ ببراتیں۔ منی گونڈو سک بیماریں، چہ سال نی، 10 سال نی، یکوئی من ڈاکٹر دوا بزگاں من تکلیف، من چہ تکلیفے وجہ چہ اتکگاں، واجہ کرا دزبندی کتہ۔ اللہ شمارا صحت بدن، رب پاک شمارا عمر دراج بدن۔ منی عزت ءَ کنن، مدد ءَ کنن، اللہ شما مدد ءَ بکناتے۔ السلام علیکم، اللہ شما۔ ما ہمے وڑ گوشگ لوٹاں نوں، ما منی مدد ءَ بکنے۔ منی برات مردم شما ئے۔ منی براتے نیست، منی برات یک گونڈوے، ہچ کت نہ کن۔ دگہ من ءَ مردمے نیست۔ شما منی بلوچ قوم ءَ منی مدد ءَ بکنے۔ من دم برتہ نوں۔ شانی کمک ءَ دیما در بیائیں۔ اور کجام یک براتے، کجام یک گوہارے، کجام یک کماشے، کجام یک انسان دوستے، اگاں وتی گونڈویں چکا یک مئے بانکیں گوہار مروارد ءَ کمک کنگ لوٹیت، براہ راست منی ہمے لائیو سرا کمکی دیوان ءِ جاگیر ءِ ہم واٹس اپ نمبر استیں اور بانکیں گوہار ءِ اکاؤنٹ نمبر استاں۔ براہ راست شما وتی کمکاں بانکیں گوہار مروارد زوجہ ابراہیم آئی ءِ اکاؤنٹ ءَ دیم دات کنے۔ اور من امید کناں کہ شما اے گونڈویں چکا آجرایا اور آئی ءِ مات مئے گوہار مرواردا چہ وتی کمکا ناامید نہ کنے، من انچو گمان انت۔ منی دوستاں، شما ہر کجا ات، اللہ پاک شمارا سلامت بکن۔